الله وبركاته. الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة مبغضا بوحدا وحيدا وأحدا بلا مدد وجدد ونسب ووصف بالكمال لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا مقارن له ولا مقاسم له ولا مضاني له ثم نشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا وحبيب كبريائنا محمد صلى الله عليه وسلم وأشرف الخلق أعظم الخلق أجمل الخلق أكرم الخلق أنوار الخلق أحسن الخلق من الحسن والصدارة أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وأعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا
قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. وقال الله تعالى في مقام آخر من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. إن الذين آمنوا وعملوا الصالحات بے شک وہ لوگ جو ایمان لے آئے وعملوا الصالحات اور قرآن اور حدیث کے مطابق انہوں نے اپنی زندگی گزاری کانت لہم جنات الفردوس نزلا. اس کا صلہ اس کی جزا کل قیامت کے دن اللہ کے ہاں مہمان نوازی ہوگی. اس شکل میں اللہ ان لوگوں کو جنت کا وارث بنائے گا. خالدین فیہا لا یبغون عنہا حولا. ہمیشہ ہمیشہ اس جنت میں رہیں گے. یہ چند دن کی مہمان نوازی نہیں ہوگی, چند دن کے لیے جنت نہیں دی جائے گی. لا یبغون عنہا حولا. وہ وہاں سے نکلنے کا کبھی سوچ بھی نہیں سکتے, ورنہ ایک جگہ پہ رہتے ہوئے انسانی کمزوری ہے کہ آج یہاں کل وہاں, آج گوشت کل دال, آج سبزی کل مرغی. اللہ تعالیٰ فرماتے ہیں خالدین فیہا, ہمیشہ ہمیشہ اس جنت میں رہیں گے. لا یبغون عنہا حولا, وہاں سے مکان بدلنے کی کبھی خواہش بھی پیدا نہیں ہوگی. قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي, اے نبی کہہ دو اگر سمندر کو سیاہی بنا دیا جائے اور جو زمین پہ درخت ہیں ان سارے درختوں کو کلمے بنا دیا جائے, تیرے رب کی تعریف, تیرے رب کی حمد, تیرے رب کی ثنا یہ لکھنی شروع کر دی جائے, سمندر کی سیاہی, سمندر کا پانی ختم ہو جائے گا, درخت کلمے ختم ہو جائیں گی, تیرے رب کی تعریف اس سے بھی لکھی نہیں جائے گی.